علیکم۔ وعلیکم السلام۔ تو دکی ئے؟ واجہ تو دوشنبے تو؟ ہاں، دوشنبے منا۔ ما واجہ ڈاکن والا منا ہتی گون تی چکا ہے۔ ترا ہتے گون ہے؟ ہاں واجہ۔ ہاں، بدے۔ بزو واجہ، ہتی تی چکا داتا۔ یہ میں دل پر جانی ہتے۔ آؤ۔ شب نو ما وان بدے۔ ادا واجہ تی دل پر جان گوشتا یک قضائی بوتا واجہ۔ منی روڑا اشترے پاد پرشتا۔ اشترے پاد پرشتا۔ پامرانو انچے سوجے بدے کہ مئے اشترے پاد جوڑ بی۔ اشترے پاد وش بی بی۔ وش بی بی آؤ۔ انشاءاللہ سوجے دیاں، زوتا دیاں۔ ہتے جوابا من جلدی دیاں۔ شر واجہ۔ شر واجہ۔ ہاں، بارے دوزو، تو گار بوتگے، دیر تو گندگ نہ بوتگے۔ تو وتی بارے حالاں بدے، تو چون ئے؟ کجا ئے تو؟ واجہ، من تئی گورا اردی اتکگوں۔ تو منی بارے کار کو نہ کو، من درکاسی ترا دا۔ من منی چکا دبئی دے دے، من جد پیرا مردے، من کار کت نہ کنی۔ تو منی کار کو نہ کو، کدے دی می دے سلامتی۔ دوزو، من تئی کار کتا، انشاءاللہ من تئی پاسپورٹ چکے داتا بنائینگا۔ انشاءاللہ لہتے روچ بعد تیار بی، تئی چکا ما دبئی راہ دئیں۔ واجہ کہودا، گپ ایشا کہ دبئی کہ ایشی ما بنگالی شومیں بنگالی سرا رواں پوشتے واجہ کہ ماشتن دکانا کہ میں راشن ہمائی دکانا ما زرتگا۔ اور آئی کسے میں راشن منی ثابت کا آئی 200 ریال کسے میں زیادہ لوٹے تو زیادہ منا گے۔ ہمیں دا گپ آؤ گپ مان منے ہمیں شومیں بلوچ ہمیں حساب کتاب نا۔ منی طبیعت خراب ہو، ما جات سرا را پروشت۔ سرا را گپ ملا کہ وتی زبان ہنڈی کرچی پرچی لٹے، ما تو شو ہنڈی پرچی نہ زانی۔ گڑا ہمیشہ منا گے سپاہی آنو میں رپورٹ دے، سپاہی گت منا وہ آؤٹ کو۔ نو تو قاعدہ صاحب نو ما ادا اتکوں پاکستان میں موقع بلے روزگار نے۔ ما نو تئی کرا میں چنا کنے عرضہ کنے کہ میں واسا روزگار ادا دے چبروس تی جاگہ مارا لگائیں۔ تئی مہربانی، اے جاگہ مارا نوکری بدیائیں واجہ، تئی باز باز مہربانی بی۔ ہمیں یاد پر ہیچ چیزیں گپ پیش برانز گرے مردمان جنے مڑے گو۔ بلے خیر چو بیس۔ انشاءاللہ من کوشش کنیں، اصلا پریشان نہ بو، انشاءاللہ من ترا جاگے آکروپی یا دگہ چپراسی لگائیں انشاءاللہ۔ بیا شکاری وشدل، بیا بارے، تو چون ئے؟ بارے تو شکار و مکار کتا اگا نا، اشکی دستا پیداک ئے؟ من ولیرا گردن شتوں بندر کو، بندر کو، مہلوک نے سنگت و منگت میں نشتہ، من درت کن چو من دو آس جا۔ من گوشت ایشاں بہ پچے برے مرے دیمترا۔ من دیمترا شتوں، من آس کے گوشت نہ دو، دیمترا شتوں، دگہ کارگوشکے پدا تا، کارگوشکار من پدا جا۔ من اے کباب کو تو وار تو ہمدا دیمترا شتوں سے دانا آس کا۔ من مان تر تو ادا پرگا تپنگارا کہ کشے، ہر سیان من ٹوٹوے سر جا، یک جاگہ ایر بوتاں۔ نو مودی بد بد زور تو نو زورتی کنے، تو نو منی ہمراگری کنے، نو بزوری۔ مئے تیر عطا نہ بی، مئے ہمراگری کس نہ کا۔ تو نو بڈے کا مردی ہے نا؟ تو ایشاں بڈا کن برو مرے دگہ دئی۔ آئی سینان بڈا کو شو، مشتو لیڑا گردن آدم دے جاگے کنے تو شنگری۔ شنگری من دگہ سے جا۔ من چلے گو من بڈا زورا گو نہ با۔ من یکی بڈا کو تو ات کو نو۔ ادا بچکانا من گو برو شنگری دو آس دے کلیری درت کاں بیارے گو۔ اے لونکا چونی گوش میں لالا لونکا برے نیچے حساب آئیں۔ شمارا کیا گوشتا کہ ادا بیائے منی چاتا آپ ورے؟ مرچی بعد نیایاں، مارا پتا گوشتگ آپ بور، لوگ دے ہمودا بور۔ اے شمئے پتے چات نہ ایں، اے منی چات ایں۔ واجہ، مارا معاف کن، مارا معاف کن، مرچی پد آپ ورگا دنا۔ زمانہ وت تئی چاتیں، ما لیبا بوتی، مارا تنگ گتا، ما اتکیں چاتا آپ وارتا۔ مارا پتا گوشتا، اشتی میں تنگ بے، ہمے چاتا چہ آپ ورے۔ مارا معاف کا واجہ، ما نہ تئی چات۔ اگاں ایشی توکا کسی آپ کشے تو بی منی جستا وارت۔ شما و گنڈوئے، شے پتا نہ کشی۔ اے مرشی کجا ہے؟ مارا حد لگے چکے۔ سلام علیکم مرشی۔ وعلیکم السلام واجہ۔ مرشی جوڑ ئے؟ ایسے دے دے۔ مرشی چکے واسطہ کاغذی سر کنگی ہیں۔ واجہ تو برو نشتے، ادا بیا برزا ہمیں ڈمبو۔ نہ شر ہے مرشی۔ نہ واجہ برزا ہمیں چکا۔ ہاں واجہ، بگوش۔ مرشی۔ جی، بارے بگوش۔ چکے واسطہ کاغذی سر کنگی ہے۔ بزرگ واجہ سے حق کو کرتا۔ یہ مرشی چوشے مکن۔ ہاں واجہ۔ نوشتہ کن پہ چکا بیا آئی، چوشے مکن۔ تو بابو سے حق کر دے۔ ہاں، نوشتہ کن۔ ہاں، شاہ۔ جی، دوا بلے۔ دوا دے کتنا واجہ؟ بلے برز۔ برز۔ گواتر۔ گواتر دگہ۔ سسر۔ سسر۔ یہ شام بزور۔ شام بزور۔ اشترے پادا ساٹ کن۔ اشترے پادا ساٹ کن۔ ہفتگیا بعد یہ اشتر انشاءاللہ وش بی۔ ہفتگیا بعد بھائی۔ اشتر وش بی۔ وش بی۔ انشاءاللہ ہر بار نہ کشی۔ ہاں واجہ، دگہ بارے۔ تو چکا دلپل جانا بلیک۔ ہاں واجہ۔ پما جوڑیے کتابی گد بیار گو۔ یہ جوڑیے کتابی گد۔ منی واسطہ وہ چکا بلیک۔ یک سیکو پنچ گڑی بیار گو۔ یک سیکو پنچ گڑی۔ او مرشی۔ جی واجہ۔ مرشی۔ ہاں، بارے بگوش۔ او، تو دلپل جانا بلیک۔ تو بلاتے واسطہ گوشی بیار گو۔ واجہ گوشی چی ہے واجہ؟ ہمیں گوشی ہے۔ وہ گوش والا۔ موبائل ہے۔ ہاں، ہمیں موبائل ہے۔ ہاں، جی تو بول رہے موبائل نام ابھی ہے بڑا۔ او مرشی۔ جی واجہ۔ تو چکا بگو، درزی ہمیں سوچکی۔ دود، دود، دود۔ ہاں۔ ہمیں چادر لمبا بند بیار گو۔ مرشی۔ جی واجہ، بارے بگوش۔ تو جانا پر دو پا بیار بگر کہ تی مار نو موڑی۔ دوسرا اسلام آباد ہے، دوسرا اسلام ہوتا۔ واجہ ایڈریس چی ہے، ایڈریس؟ مارپت۔ ہاں، مرشی تی پتی آ دیا، تی پتی آ دیا۔ واجہ آوڑے پتی آ نوشہ کجا نشتا؟ ہاں، چو بگوش۔ مرشی بریک۔ ہفت دریا پشت۔ ہفت دریا پشت۔ بچے سرے مار۔ رنگ برا چگل دے۔ منی دلپل جان۔ دلپل جان۔ ہاں۔ ہاں۔ ہاں، بزو ناکو تو چوکے خط تیار ہیں۔ خط تیار ہیں؟ ہاں۔ شیخ خدا رسینا۔ اشرا بار چوکے سرا سورن ڈبہ یا ہما ڈبہ کا دور دے۔ سر بیتے؟ ہاں، تو بارے سارے بی نبی بارے تو بر دور دے۔ بابا لوگ۔ جی واجہ۔ یہ کاشک سے چونی؟ کاشک 60 واجہ۔ بھئی، یہ کاشک 60؟ کاشک واجہ گران ہے۔ یہ پہ لوگ کا نام وقت آتا تو سے 60۔ چچو۔ ارے یک سیرے بدے۔ گنجائشانا ما شیری برنگا بہتریں۔ سلام علیکم۔ وہ کوئے گود ہستے؟ او، ناکو ہستے۔ یہ سسور ہستے؟ او، ناکو ہستے۔ او۔ بس۔ ہاں، ناکو۔ یہ بس ہستے، بس؟ او۔ سیٹھ؟ ہاں، ناکو۔ یہ بوجھ ہستے؟ او، ناکو ہستے۔ یہ وہ بستے دے گو۔ شر وقت۔ یہ شن ڈبو کا، یہ ڈبو کا۔ یہ نہیں۔ یہ چی ہے؟ یہ سسرا۔ یہ گواکگا۔ بود پلین تاکا۔ یہ شا، یہ شا۔ یہ چکے حتی، حتی شیعتی وکارا دیا۔ یہ، یہ چکے درا مائی لوٹتا، ہاں؟ کاشو۔ کاشو کا؟ یہ کر۔ بابا تی کاشو کا؟ یہ دوا ما را داتا، انشاءاللہ شاہ اشترے پادا پرکا، اشترے پاد وش بی، ترا یہ ارباب انشاءاللہ کشی۔ یہ کاشو کا پاچ، انشاءاللہ تلی نانا رندا آیا دیاں۔ شاہ خبیہ سرا گوں دعوت کاں، گوں سنگتاں بوان۔ اللہ تی وعلیکم السلام۔ یہ مرد تو آپ کو تو خیریت ہے؟ معلوم ہے نا۔ معلوم ہے۔ وامن گرگا؟ ما تو وامن گرگا۔ بلے ما ترا پیگی ءَ تیار کرتا وا۔ نہ پیگی ءَ، وتی پیگی نہ۔ پیگی سنو یکے مائی۔ نہ منا اسی یک کتابی نہ۔ من سنو بڑا چی پسویا مچنا۔ بابا یہ سرکاری ماہ کیسے میں بلوچی ماہ نیا۔ یہ یک ماہ 30 ہے کہ یک 31 ہے کہ یک 28 ہے۔ ما تو چیزیں کے بات کرنا۔ تو تیری مطلب کوئی نہ، میں چیز کا پتہ نہیں ہے۔ من وہاں آدمی ہے۔ وہ دے جذباتی گپ، گپا۔ درا من واما دے۔ تے واما من دای بتاوا، تو جم بزو ما چی بیدا، تو چاپا سوچتا۔ چیا؟ چیا؟ پنچ دار؟ پنچ روگنا؟ نہ، شاہ چم۔ تیرے پاس نہیں؟ نہ، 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 شاہ چم۔ تو وہی شیرے پہ کم۔ نہ، نہ، نہ۔ شاہ وہی شیرے۔ یہ دہ والے۔ یاو۔ تو مرچی برو۔ ما مرچی نہیں۔ تو نہ، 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 مرچی۔ دل جان، تو چوکا؟ تو مرچی شب بات کو شب کو مشکل میں۔ نہیں، ڈالا مرچی کہیں۔ ڈالا لاتے پر۔ ترا نوں بس کرائی دے نا۔ من دل ہمیں در لے تو، تو ترا نوں تو دے۔ شاید پارا من کبھی دیں۔ تو باندانا، باندا کسی بیلی ہے بلے اتوار ہے۔ آتوار ہے مجھے نا۔ بلوچ تو بیا۔ ترا کاروبار نہیں پکا ہے تو بیا۔ پکا ہے تو میں تو بیا۔ کہتا بھی معاف کی نا۔ نہیں پتا واپس میں نہیں۔ نا۔ بلوچی زبان میں۔ بلوچی زبان میں۔ معاف کو نا۔ یک تاریخ کا۔ بالکل یک تاریخ۔ یک کام کر۔ ہاں۔ زبان یک کام۔ یک کا اتوار سب پر تو۔ تو کہیں میں تو پکا زبان۔ سب پر روچا، 2 تاریخ کی۔ جیسے میں مت کریں۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے، ڈاکٹر، شر جوڑے۔ واجہ عبدالواحد مندی اتکا، صحیح ہے؟ بلے، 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 بلے۔ ہمے چارشنبے چو۔ ہاں، واجہ۔ ہاں۔ ای ہمے کہ گانا جنت، سوت جنت، شاعری جنت۔ جی ہاں، جی ہاں۔ بلے، بلے، ہمے مسقط والا۔ جی ہاں۔ ای اتکا؟ جی ہاں، جی۔ صحیح نہیں، اتکا، اتکا۔ ای اتکا؟ جی ہاں، جی، جی ہاں۔ شریں۔ ترا یک گپے گوشاں۔ جی۔ تو چوکا؟ ہاں۔ پروشی رو بگوش۔ ہاں۔ کہ ترا لالا لنکا لوٹائینتا۔ شر واجہ۔ لالا لنکا گوشی بیا۔ شر واجہ۔ بیا منی ہلکا ادا۔ شر واجہ۔ برو بگوشی بیاری۔ انشاءاللہ رو کار۔ توار کن۔ شر واجہ۔ ہمیں واحد مندی۔ پلیں مرید، پلیں مرید، بیا گوں پکیری باتنا، گوشدار شعر شکلیں۔ گوشتگ نصیب دیر زانگیں، اشتے وطن پہ ما کہاں، لچیں ملنگا گوں شتے۔ مئے مکہ ہو، مکہ ہو، مکہ ہو، ماس انت وطن۔ نیلو وطن شانگیں۔ امیتگ ماہیں جنا، بیا گوں شما زمنا۔ امیتگ ماہیں جنا، بیا گوں شما زمنا۔ بیائے دمانے جم بہ بیت، برے چاکر ءَ را منت کنیت۔ راج ءِ کماش و مسترے، ما مجلساں نماورے، چہ بندری راہ رے، ضد کن منی سونا بدے۔ تو زیادہ ہی ظلمی کتا، گوں ہر رگی نیلگ سرم، جدال تو موہم سرم، دلار و ٹیکیں سی حرام، کاڑاں پہ شرطانی براں، ہر روچ گوں تو عہد بستگاں، امیتگیں ماہیں جناں، بیا گوں شما عرض منا، امیتگیں ماہیں جناں، بیا گوں شما عرض منا۔ چہ تو جدا من وپتگاں، چہ تئی گورا دیر بیتگاں، نہ سک و مورا دیتگاں، من چہ گماں پیر بیتگاں، 32 سالوں گوستگاں، مڈک و میتج بیتگاں، زلف ما پرینگی مرتگاں، گچکے نہالی مرتگاں، کاڑ میتگاں سیلے کناں، دائم گوں جوداں وشدلاں، سیر و عروسی سمبہاں، سیرے گدو پدا چتئی، بوبوک جہانی بستگاں، سرزے وریں زنگ کپتگاں، امیتگیں ماہیں جناں، بیا گوں شما عرض منا، امیتگیں ماہیں جناں، بیا گوں شما عرض منا۔ دیریں گلے پکاپتگاں، گد کرمزیں کوہن بیتگاں، دیریں جنوکاں گپتگاں، چاکر انگا تئی یاتاں نہ، من پہ مریدے زراں، ضد کن منی سونا بدے، میر چاکرا داتگ جواب، نوں پورواں روچ و حساب، بیا کہ تئی سونا دیاں، سئے اشرفی نکشتا، پہ مولدے داتگاں، برہانی ءِ دیمے شہر، بگوش پہ منا مات و گہار، ہرچ نیتے دارے بدار، امیتگیں ماہیں جناں، بیا گوں شما عرض منا، امیتگیں ماہیں جناں، بیا گوں شما عرض منا، امیتگیں ماہیں جناں، بیا گوں شما عرض منا۔ آ روچی ما شتو یہ بانکی آئی، مرچی برائے بلڈنگی۔ واڑے تربت، بلے دبئی بٹو ندی۔ دل بول۔ وائے وطن مشکین دار۔ بالکل تو چچو سارا بعد تربت ءَ چو ترقی کتا۔ روڈا بچار۔ اے ہمیں چینیاں بنائے ہم پولو کا دیما۔ انگا جمپی ما۔ واڑے دبئی، تئی روڈا ما چاہتا وتی سرارا رستا۔ روڈ بہتا بھئیے گا۔ ادا بس زریں ورگیں۔ ارباب ترا گوست بجنو تو وی دل پلارا کشت۔ یار چی ما اشترے پاد کشتگا منی دست ترا پاد در بجنا ما و مردمی نہ کشتگا۔ پتے روڈ۔ او دل پل۔ دگرے ملک ہر پیم وش بہ بی، وتی ملک انگا وشتریں۔ وائے وطن ہشکیں دار، وتی ملک وتی۔ تو ٹیکسی والا ئے؟ یو، میں ٹیکسی والا ہی ہوں۔ منا قادر اسپی ہلکا روگی۔ قادر اسپی ہلکا واجہ، میں ترا 1000 کلدار گرین۔ ابے، 1000 کلدار؟ آ واجہ جاگہ سک دور ہے، مطلب ٹیلے گیل 300 کلدار لگتا، تو چو معلوم ہے؟ ما یاد درم نیا شتو انچو سفر آ، تو 1000 کلدار لوٹ رہے؟ آ دبئی بوتا واجہ، اے پاکستان ہے، تو وزانے دے حالت چون ہے؟ تئی خیال ہے تے کل دبئی آتکا، اشیا زن دنیا زر کمائیں تگا؟ انہ واجہ 1000 کم نبی۔ واڑے دبئی، واڑے شرطا ترا مرچی شرطا پیدا کتی، ترا گوں تئی سوزوکی نا بکارا کتی۔ تو 900 کلدار بلے پرواہ نہیں۔ من ترا 100 کلدار دی بس تی برا۔ ہاں، نے اور آخر 800 متر بری برے۔ تو بچہ منا باز گرگ 800 کلدار و سک بازی۔ یہ 800 کلدار بلا گورم ہر گاڑی سر روی شتری۔ تو واجہ ہر گاڑی بگڑے باندا ہمیں ٹیم سر بے لوگا۔ ما اگا باندا پوش کم از کم 50 کلدار منا وا با، 800 کلدار دے مردم کدی سپیا کا مردم با۔ برو، برو، واجہ ہر گاڑی بگر، برو، برو۔ واڑے دبئی، پجاروا سوار بوتا بالکل ادا ایشی۔ یہ منی نیلوکیں۔ او ابا۔ ابا۔ او مئی پیت۔ اے کئے منا توار آئیں؟ ابا۔ اے کے بو؟ او مئی پیت۔ رئی چاری نے بارے۔ ابا۔ مئی پیت۔ کجا ہے ابا تو؟ ابا۔ اے دل پل جان؟ میں شوں۔ ابا، ابو، دل پل جان تو بے؟ جوڑے شو۔ ارے۔ او ابا کجا آئے؟ کدی دینو آواز دے گا ہوں۔ میں پہ؟ اینا حال، اینا آتے تو چو وقت کے؟ میں نے ابا ماتر دوستیں گپان جائیں۔ یا میں نے؟ نہیں، نہیں، پہ، نہیں۔ ہاں، ابا، ابا دبئی سک وش، ہمیں تی گڑی۔ اے منی ہے؟ ہاں۔ اے منی ہے، ہاں؟ ہاں۔ یہ بس سیکو پنچے۔ سیکو پنچے ابا برابر ہے۔ یہ برابر ہے، یہ ابا برابر۔ دیکھے ابا ہلکے مردم سجا جوڑاں برابراں وشاں۔ جوڑاں وشاں۔ ترا باز یاد کو، دا دعا ہلکے مردماں۔ ہاں۔ درساں ترا یاد کتا۔ ابا، دبئی وشا بلے ما شمے ترانگا برے برے کپتگوں، ما اودا زہیروک جتا۔ اللہ۔ ہاں۔ ترا سک میں یاد اتکا؟ سک باز اتکا۔ ابا ما کتی لکھتگا را داتگا۔ ہاں، یہ تارا دوائی دعا ما ڈبکے تو کا ماں کدا، پتور دین داتا۔ یہ ترا سر نبوتا؟ ابا، آ تو دوائی و سجا تو ڈبہ توکا ما کتگا؟ اے گڑا تو اے دست و نشان چو لکھتا، اے من نرستگا۔ بابل من مرشی رگو ڈسو نشانہ بلیک، ہپت دریا پوشت، مچے سرے مار، منی دل پل جان۔ واہ اڑے شرتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے میر صاحب؟ جوڑ ئے، واجہ جوڑ ئے، جوڑ ئے، واجہ۔ سلام علیکم حضرت صاحب۔ وعلیکم السلام۔ واجہ تو واڑے بکا۔ میں واڑے چکے لوکا مارا کشت و ہیر کو، میں چکاں پٹی ہاں پا تو نہ مرگاں۔ چاتے سرا نشتا بونگی دور نئیتے، نو ما چون کن مرے، تو نہیں کشی چیزی کنے، تو نہ کنے، گڑا مارا ساری ربا جتا بلی مارا ربا جا۔ وڑے تو بکا۔ اے لنکا سک مخلوق پریشان کتا۔ میر صاحب، اے لنکا نہ، ایش پورا آزاد جان اے مخلوق پریشان کتا۔ اے شوم گوشی، اے چات منی پت و پیرکی مخلوق آپ کشگ نلی۔ اڑے تئی پت و پیرکی، مئے پت و پیرکی کجا آپ وارتا؟ شریں ابا اسد، تو پریشان مبو، ما ایشا وپ سرپد کنیں۔ تو برو۔ مہربانی واجہ، برو تو مہربانی بس۔ واجہ، اللہ تعالی سلامت بکن، مہربانی واجہ۔ ہاں، دل مراد، برے تو وتی گپا مجا، میر صاحب ما لوٹتا، بس گپا مجا برے۔ واجہ ایشی چو، مئے وا جنکا نزورگا۔ وڑے تو فیصلہ وت بکن۔ منی چکے صرف ردی ہمے بوتا کہ وتی لوگی ء ہمے والی گتگ و بہا کتگاں مجبوریا۔ اے وقتی بوتا عید۔ عید چوچوارا بوتا، ایشارا پچ و سازی و چکانی سازی چپلی وغیرہ ضرورت، گرگ ضرورت بوتا۔ ایشی کہ تباہ کتا، تباہ کتا، آئی چکا چوندا لوگا را حالت داتا، شتا وتی پتے میتگا کہ من آتی، اے مردا گتگ و جتگ و بے عزت کتا۔ دلمراد، اے میر صاحب چے گوشگا ایں؟ پہ جتکی والی ء دانگی والی اگاں ایشی چکا بہا کتگ و وارتا، آئی وتی دستی دگرکا چکیا داتا۔ پر ایشی آسمانے نہ کپتا، ہمیشی وجہ تئی چک لکتگ و چمودا آتکا تئی لوگا، پدا تو چکے پشت پناہی کنگا ئے۔ خدا شاہ، اے دروگ بندگا ایں۔ سراسر دروگ ایشی۔ ہرچی گپ جنگا دوست دروگ۔ و ہرچی بکن، دندائے بکن، چیزے بکن، سورا و بہا مکن۔ کہدا صاحب، اے جن و مردی مسئلہ ہرچ لوگا تو ہستاں، مچیں وقت تو جواب۔ تو واجہ مسئلہ شنی و حل کشتر۔ کہدا صاحب، جنکا وضع کتا، وتی ماتیگا شتا، نہ من روی، نہ منی چک رو، و شتا وت بے پد لوگا۔ شر میر صاحب، دلمراد، شمئے دوئینانی گپ ما اشکتاں۔ بس، میر صاحب، مارا وت رویں دلمرادی لوگا، یہ جنکا زوری کائیں تئی لوگا رسینی۔ اور تو ہم وتی چکارا سرپد بکن، چو وسر وت جنا بجنت پہ لٹ لوگا در بکنت۔ اور ہر وقت تئی چکارا بی بگو آئی والیانی بدلا بدے آہاں۔ ابا ترا منظور دی جنکا مور رسینی آئی لوگا۔ ابا۔ ہاں، گانا گوشدارگا ئے؟ او ابا، ناکو سبزل گوشدارگا ئے۔ او ابا، سبزل وش گوشی بلے وقت شو۔ او منی چک شی وحد نرو، اے جنوک مردے۔ جنوکی مردے، او۔ اے جنوک وش جا۔ ہلو۔ ہاں، رسول بھائی، چے حال ایں؟ جوڑ ئے، ٹیٹ ئے، برابر ئے، سیٹ ئے۔ اللہ شکر ایں۔ یہ تو چون بھائی؟ کہتے؟ دبئی، یہ جو بھی۔ تو بارے حال کن بارے؟ ہاں، کدی جمعہ روچا؟ رسول گپا گوشت تو جمعہ روچا پیداک ئے منی سامانا۔ تو ایشی بند کن، اشکنگا۔ تو گپا گوش دار۔ سب قابل نے۔ سب بل دے، ابا بری بند دے۔ تو ہمیں سامانا منی ہم بیار گوتی ہمراہی ہاں، ہما لاتی من تنکا پش کپتگا نا، ہر بابا بگری۔ یہ گپا روتے؟ اے روگا ابا ہمودا۔ تو ہمیں سامانا، ہمیں زرا، ہمیں چیزاں وتی ہمراہی بیار گوں۔ شریں؟ آ گپا یلہ دے، بس منی نصیبا بوتے، انشاءاللہ تو کائے، ما گپا مردم جم پدا۔ یہ بس مردم یا گپا؟ آو ابا، رسول بخش کم سنگتیں دبئی چہ پیداکیں جمعہ روچا۔ پیتیں، پیتیں۔ آو۔ دگہ بارے سنائیں؟ نا اڑے۔ اے گوسی بنگالی ار بجے پدا ہمے وڑے لپڑائی کتے۔ چہ مارا گار کنائے تی بنگالی ء۔ ابا چیا بو، ابا چیا بو؟ تو ابا تو دبئی ابا گپا جنگا ہوں۔ آؤ۔ تو بچے گپا گوش دار نا۔ تو رسول بخش۔ چیا؟ یہ بڑا ڈنڈی ملکاں۔ یہ اشترے پادیا کہ مارا کشتی نا، تو گوں بنگالی، ترا گوں کار نہیں بنگالی منگالیاں۔ ابا چیا بو، ابا چیا بو؟ اے ابا بنگالی ساری یکیا پروشتا۔ او دے پہ دے، دے رسول بخش چارا شی تو کا؟ جو میگی کار خدمت۔ ابا دے رسول بخش چارا شی تو کا؟ ابا رسول بخش کشی تو کا؟ اچھا تو رسول بخش کے کشی تو گپائے؟ آ گپائے رسول بخش، ہاں؟ تا کم رسول بخش کا چارا بارے جوانے نہیں۔ رسول بخش کا ابا ادا نہیں۔ یا تو گپاں دبئی آ۔ آؤ دگہ کار خدمت میگی۔ دوست انشاءاللہ۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ پارٹی سلام کر، سلام دے۔ بس مہربانی، مہربانی۔ چی گوشگا ابا تو؟ تو رسول بخش ابا ایشی تو کن، ایشی را گوشا موبائل۔ یہ موبائل ہمیشی؟ موبائل ہمیشی۔ منشی؟ یہ کے بوت؟ چم ظاہر آؤ، جب نوکی نہیں۔ بچا ہو۔ کئی چکے؟ ٹکن گاجیان چک ما۔ ٹکن گاجیان چکے۔ اللہ شکر بکن، بلے مشکل ہے۔ ای کارا کیسے کا؟ تو تو چی کہنا ہے؟ واجہ، ما وتی پلا شگنز بندگا ہوں۔ من دگہ خرابیں کارے نہ کنگا ہوں۔ اے تئی پتے پلہ ایں۔ اے جائیداد و جاگہ اے درست منی زمین نا۔ ادا ہر کس کیت وت وتی وڑا پل جوڑ کن، پل شر کن۔ نہ کنے، بے منی جستا ہچ کار نہ کنے۔ مرچی پلہ بندی باند جاگہ پاؤ۔ بات نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ شما سائیکل نہیں زانا۔ آؤ تے کول موٹر سائیکل دوستا۔ بس، بس، خراب۔ یہ کوڑے سائیکل۔ سارے چاپ ہے، اسے میں 5000 من نو دوستا سارے بے۔ تو کچھ نہ کھا۔ اے، چاہیے تو کشی۔ برو، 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 صوبہ بیا شو سائیکل پوچی بجن شو دے شو بری کو۔ تئی پتا پاس چارے تو اشتری ہستے، تو سوپر ہزار، سوپر اشتری پاس چی؟ اللہ ترا کوئی جلدی بکنا۔ یہ بات ہے، اللہ بات ہے، تو کون سی سوپر ہے؟ کجا شو اے بچک؟ بچہ سرور، تو ابا آپ ہی بیار گو، واجہ دوشنبے زی اتکگا۔ ہاں، دل پجے تو چونے، بڑے دبئی چونے۔ دبئی وشیں کہدا۔ دبئی وشیں، دبئی ءَ کہدا، دبئی ءَ چونیں روڈ، چونیں بلڈنگ۔ اچھا، ما اشکت تئی دستا قضائی پاتکا تو اشترے بعد تئی دستا پشتا، یرچی منا واجہ دوشنبے تئی پتا گو اشی ما، لیکن دوائی موائی را داتا، دوائی تو نہ رستا۔ دوائی منے نہ رستا، کہدا کا دوائی برسے، مرچی ما آؤٹ نہ بوتوں، بیتکوں۔ دوائی سر نہ بوتا، منا ارباب کا کپتگا آؤٹ کو۔ بختاور تو ڈبو کے تہا دواہاں دور دے چون رسنتی؟ تو مردمے دستا بداتی نہ کہ آئی برت و رسینت ہمے دبئیا۔ ما ہمے مرشی گپاں زور تو ہمے ڈبکا دور داتا۔ یا اللہ، شکریہ۔ او کہدا، بلے مرچی ما دگہ کارے ءَ دگہ آتکگوں۔ ہمے شومیں لنکا استیں، اشیا سجہیں ہلکایا خوار کتا۔ بارے چاتا گونڈو آپے کشگ نیلی۔ انو کہدا تو ادا ہلکے ہما کہدا ئے۔ ما وت نزانی واجہ دوشنبے، اے مردا چے سوکے مانے۔ ایشی ءَ منا وت ہم پریشان کتا۔ ما وت نزانی ما اے مردا چون بکئیں۔ اے سرپد نبی۔ اے سجہیں تہنا تو نہ، اے سجہیں ہلکیں مردم اتکگاں منی کرا ایشی شکایتا۔ بلے انچو کہ شما منی ہمراہ داری ءَ بکنے، ما ایشی ءَ دومی روچ ہلکے تہا کشیں گپ کہ کئیں شراب۔ طبیعت واش، ٹھیک ٹھاک ہے؟ دگہ برابر ہے۔ الحمدللہ، تو ٹھیک ہے؟ وش ہے، ٹھیک ٹھاک ہے۔ تو ہلکا تو کدی؟ ما آؤ تو لنکنان تے پیدا ما ترا پجا نیاؤ۔ آؤ۔ اولی سرا منا بگوش کہ ما وہ جوڑ و سلامت تو، تئی پادک لنگے سر ماما دی چونی گپی۔ دلپل جستا مکا۔ ہاں۔ ما ہمے ٹیما کہ چھٹیاں ہتوں۔ ہاں۔ مارا یک کارے کپتگا پا ٹینے کپتا، مگر اے پٹے آپ ءِ ورگا چاتا۔ ہاں، چاتا، اچھا۔ چاتا ہمیشہ من کہ ڈولا را ہیر داں، منی پاد شترت۔ اچھا۔ پاد شترت گوں شترگا ما ہمے چاتے توکا کپتو۔ اللہ۔ ہما پادیں گوما نبی۔ ہاں۔ منی و نو خیر، خیر انت، تو گپا بجن، تو چون؟ ما سید محمد منا اربابا آؤٹ کو۔ بلے۔ منا اربابا آؤٹ کو کہ منی دستا قضائے فادت کمودا دبئیا اشترے پاد پشت منی دستا۔ بلے۔ ما پتے زیانا گو کہ دوائی موائی ما سوجا بدے راب دے ایشا ور نیت کہ منا اربابا آؤٹ کو، ما دبئی انو آؤٹ ٹوں۔ بلے۔ اربابا سید محمد دبئی نو وشیں بچا۔ ہوا۔ آ تو ما منا شر یاد ہے ہما ملباری ہوٹل مت تو چا ہوا۔ ما اس کے تو کا منا شر یاد ہے، دیکھو، منا شر یاد ہے۔ ہم تو شرتا سید محمد بچار۔ مگس کے چاہن تو کا کپ شرتا بھائی گٹا گے۔ واہ ڈے شرتا۔ اچھا تو منا حالا بے تو انو کجا روگا ہے؟ ما روگا تو چو ہلکے نیمگا۔ آؤ۔ بتگا تو بازار یا۔ آؤ۔ کوہنے سنگتے ملگا۔ آؤ۔ تو اگن دیما روگا ہے گو، منا بر گو۔ بلے، بلے، بالکل بیا سوار بوت رسینی۔ بلے، دل آؤ۔ پہ برا۔ انشاءاللہ۔ راہ گپ جنا جنا، جنا کرے۔ شیو۔ جی لالا۔ اے ہمے دبئی والا اتکا دوشنبے چوک۔ دلپل، دلپل۔ ہمے۔ زاناں۔ تو نوں برو۔ جی۔ ایشی ءَ توار کن۔ بگو لالا لنکا تر لوٹی۔ بالکل۔ ہاں؟ دبئی اتکگے منی سلام ءَ نیتکگے؟ سلام نہ دیے منا؟ برو۔ جی بلے۔ برو بیاری۔ مطلب ایشی ءَ را گوشاں نمک ہلار۔ ہر چیزی تو گوشے تے پٹاپٹ تیار ہے۔ چوشو ای کارا۔ ایشی ءَ گوشاں شیو، شیو۔ اللہ ایشی خیرا بکن بلے مشکلیں۔ دستا یلہ دے وا۔ لالا لنکا میں غلام ہوا نا۔ بریں، بریں، بریں۔ آں، بلے تو دبئی ءَ چی اتکگے؟ تو منی سامان مامان اے کہ چیزے راہ دئے کم آں۔ انگا منی مردمے قاصدے اتک، منی سینٹ، منی گوشی عطر، منی کمبل و قالین و منی ٹوال، اے منی دسمال تو ہچ۔ تو منا گور کن، اگاں نہ یل کن نندے۔ بچار لالا لنکا، ما ساری ءَ پتے کرا انچو چیز یاد آتا، منا حال داتا پتا کہ تو سینٹ برتا، تو وتی ٹیپارا برتا، تو کمبل برتا، پہ تو گڑی ما را داتگا۔ نو بس نہ، نو ما دبئی و نرپتا نیاتکگوں۔ تو سرپدے کہ منا اربابا نو آؤٹ کتا۔ نوکیں گپے ما اشکتا، تو نوکیں موٹر سائیکل سپر زرتا۔ نوکیں سپر شمشک کتا۔ سرپدوں، تئی کرا زر است، منی کرا مہمان بازیں، من مردم است۔ منی ای ہلکے توکا ہرچ کارے بی، اے درست من کنگیا اور شما من دیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے؟ یہ ابھی چے کالو بس تو؟ میں تو ہمیشہ اور سوال ہوں۔ آ کالو بس۔ کالو بس۔ کپتگ ادا کن دپا کپ۔ موتر کجا چیر بیدی؟ اے ٹیما ما تی ہرچ گونا کپتگ۔ دست و آنجگے روگن موتر کجا چیر بیدی؟ پرزونگے گولاں۔ السلام علیکم۔ سلام۔ کیا ہے؟ وشدل تو ہے؟ بے وہ تو پجا نہ۔ بار نہ کو۔ ما تو پجا نہ۔ اصل گپ پیشے چا تو چیر نہیں۔ آؤ۔ من دست آنجگے روگا تو۔ من بیوار تو ہمیں آترا۔ بے بخش ما تئی واسطے پیدا کا تو۔ تو بخیری؟ آؤ، میں وام بدے کہ منا مخلوق تنگ کتا۔ وام من دئیں، وجہ تی وام من دئیں، دیوک منی واجہ۔ تاریخ ہوئے مچی نا۔ تاریخ چی؟ تاریخ چی؟ مچی 1 تاریخ۔ ترا کئے گوشتہ 1 تاریخ؟ مچی 1 تاریخ منی بابا، تئی گھڑیال جن گیس والا یہ بند دے۔ مچی 30 تاریخ کی۔ اے، انما 1 تاریخ منی گھڑیا۔ بابا، باندا یک کی۔ گپا گوش بدار نا۔ کوئی باندا باندا دئیں شکو۔ تو ستائے نہ مانو۔ بزگو من وا۔ لوگی سیلابا بوتگا۔ وا بزگو۔ وا ستائے نہ پیم۔ بنا بندہ۔ مطلب کہ ما وا بزگو۔ زرانی دیو۔ نان پیسہ ملے مزہ۔ باندا بیا، قسمت بیلائے۔ بلے محلہ بیا، بینک ٹیم با۔ چچو بجے بیا؟ تو بیا 11 بجے۔ بینک 12 بجے۔ 11، 11 گڑا من گڑی تو خلاص گیس والے۔ من نہ تو 11 ہو زانے نا۔ 11 من زانے۔ دیگه ہمسائے کے جس کا۔ نو من شک کلا، مدے کے ما۔ من راندے۔ نہ، مدے کے ما۔ شک کلا راندے۔ نہ، مدے کے ما تو عام تارو۔ نو عام مدے شک۔ بازان جاگری تو بنائیں پوپا۔ گڑا ما 1 تاریخ بیا بینک کا۔ یک کا بیا۔ یک کا مدے بیا۔ پادا بیا بینک کا بیا۔ بینک کا من ہوں۔ گڑا ما کجا بیا؟ ذرہ ما کش پدا نا۔ کار مکانے۔ لوگا بیا یار بس آپ کو پی۔ لوگا بیا پی۔ لوگا بیا۔ ہم سے گلو ہیں۔ ہم سے گلو ہیں۔ ملت ءَ یلہ ندی۔ دیمے آتوارا پدا بیا۔ پدا بیا۔ بس اوپر با کئی، وتی گاڑی با کی ملت ءَ یلہ نی۔ یا، خوشی، اے شیر جان ہے، شیرا؟ بالکل شیرا ہے، تئی دیدگ دیدگ شیرا، شیرا، شیرا۔ بالکل شیرا۔ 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 لالا۔ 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 او لالا۔ تو لالا، یہ تو۔ شیر جان۔ جی لالا۔ شر تو اتکا۔ من ترا یک کارے گوشی۔ اے کارا برو بکن۔ گوش لالا، تئی صد کار۔ تو برو اے ناگمان اتکا۔ اے ناگمان ءَ بگوش تو چہ بحرین ءَ اتکگے۔ تو لالے بحرین یارے۔ لالا، تو حکم کن، ناگمان کئے۔ تئی واسطہ منی جان حاضر ہے۔ تو حکم خالی بکن بس۔ چے شے منشی؟ اے لالا مئے باز وفادار منشی۔ آئے تجھے دنیا تجھے مان نبی۔ شے لالا، شے لالا باز خیال بکن۔ چے کہ تو دیر با وفادار مردمے۔ جو دعا ہے۔ ہمراہ ہے۔ جی لالا۔ منا یلہ نہ دا۔ بلے یک گپ گوشاں، تو برو اے ناگمانا بے ہیال مبو، اشی ءَ بگوش کہ تو بحرین ءَ چہ ہرچ سامان آورتا، وت راہ دیگا۔ اے برات ءِ تو کسترے، برو۔ شکر لالا۔ بگوشی۔ مانو رے۔ برو لالا بارا بدے۔ بگوشی۔ ادا تے گڑا لالا نہ نندی ادا ہو۔ ہاں، بگوشی۔ تو خالی حکم بکن لالا۔ وشی منشی۔ شمارا ما بارین گوچے۔ ما بارین گوچے، موٹر سائیکل ءَ کار چتر گویر کا۔ جلدی، جلدی، جلدی۔ جنتا و ما کوشے چے۔ چو شوکانے شما۔ تو گپا منی گوشتا۔ اے سائیکل ما وانو 30,000 کلدارا زرتا پیڑیا۔ بلے۔ ما چنے دبئی والا ہی ہوں۔ بلے۔ آؤ۔ می سائیکل انو 30,000 زرتا، ما اگا شما 30,000 کلدار ہم بیتی۔ بدے، بدے، جلدی کن، جلدی، ہاں؟ بدے، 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 بدے۔ تو ہمیں گپ سائیکل نہ برے نا؟ اے سائیکل نہ برے، جلدی کن۔ تو ہمیں گپ بجا۔ ہاں۔ ای 30,000 کلدار بزو۔ موبائل کش۔ ہاں۔ موبائل کش۔ دگہ چی؟ چے؟ ترا ای 30,000 کلدار بس نے؟ اے چی شے بند؟ شریں بابا، منی جندا ما کوشش، شمے دل نہ منی ای موبائل۔ بس۔ چو نہیں یار مردم، مردم چو۔ ارے چو نہیں نا۔ ہی جانی۔ واڈے دبئی، ادا شرطانی۔ کجا بیتگے؟ ما اوں ہمدا اوں، بلے تو مرچی میش ءِ گوما انوت آئے تے، چکار آئے تے۔ میشا بچار کہ ایشی ءَ کہکت ما جنجال کتا۔ ابا، اے گپاں بل، تو بیا منا گوں تو گپے استیں، تو بیا تو کجا کہ منا تو برے؟ بیا ادا کم تو بیا۔ اے جٹی والی نہ بوت منی واسطہ، عذابی بو۔ گپے جند ابا ایشیں کہ اے ما اشانا دوست نہ دی۔ ابا، ہر وقت وتی ماتے پنت و پتوے سرائیں۔ او ای ترا نزوراں۔ اے من و لالا لنکا گپ جتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مرزا چون ئے؟ جوڑ ئے واجہ، کاگد چون ئے تو؟ ارے وش ئے۔ خیریت ئے؟ جوڑ ئے۔ اچھا مرزا، ما اشکتا تو منی پیسلہ سرا بچتگ ئے، تو ایشی جنک ءَ تئی چک زیرگا نہ ئے؟ کاگد یوسف، سیدھا گپ ہمیش کہ ما آئی چکا ہستن ازوراں۔ چیا ہر رو یا ہچکی چیزے ءِ سرا بہانہ کنت و وتی مات ءِ در روتیں۔ بہتر ہمیش انت کہ ما آئی چک ءَ سہنان دئیں۔ پرچے ما سہنان دئیں؟ بچار مرزا، سہن شریں گپے نہ انت۔ ایشی ءِ چک پسے نہ بوتگ تئی لوگ ءَ بوتا۔ اے بلاہیں چکے بوتگ داتگی، تو شے من ڈائریکٹ سہنانی دئیں۔ نہ۔ 5 لکھ روپئی ایشی جنک ءِ جیزیں۔ 100 مسکالاں ایشاں بیار منا بدے۔ ما دل مراد دئینی جنک ءَ سہناں بدے۔ اگر نہ من چو وڑ من ترا نہ دئیں۔ تو وڑ بزاں مارا بدنام کو حسابا۔ من ترا قاضی کوٹا بریں۔ کہدا شمئے مرضی انت۔ تو قاضی کوٹا روئے شر، یا ہائی کوٹا روئے شر، یا سپریم کوٹا روئے شر۔ برا لالا نوکا ہا شریں گپ جتا، آئی گپ صحیح ہم۔ شمئے مرضی انت۔ شریں مرزا، شریں۔ گڑا تئی دلمرادی دعوا نہ ایں، تئی دعوا گڑا گوں من ایں۔ من زانی گڑا تو زان۔ کپتہ تو منی پیشانی ٹونک کت۔ اے تئی پیشانی چو گیٹ ءِ وڑا آواز کن۔ نوں تو سک کور ئے، انچو کٹتے کہ تو منا پجا نیارے، منی سر پیشانی گیٹ ءِ آواز کن۔ گیٹ ءِ آواز۔ گیٹ ءِ آواز کو۔ اوکے۔ ہاں؟ گیٹ ءِ آواز کو۔ من چا گیٹ ءِ آواز کو۔ من تو وامدار مبا واجہ۔ او شاہ کمات کو تو من واگو لوگا بیا۔ بابا۔ لوگا 1 تاریخ مات کو لوگا۔ تئی گپ بجا انت، تو اتکگے لوگا، بلے ٹیم با بچار۔ نہ ٹیم۔ ہاں۔ ٹیم منی گڑی 11 بجے۔ تئی 11 بجے کلندری تئی گڑیالا بجے، من یروچی گارو کو۔ اے 3:30 ایں۔ ٹیم وانگ کے نزانے کٹ کپتگ۔ انگہ من گلہ آں کہ منی پیشانی اے چونی گڑی اوں دست ءَ کلام شے پیش دور دے۔ گڑی جنت کلام بین گڑی جنت۔ اے وہ گڑی من نزانی چونی گڑی اے، سجیں سال چلی یکی جاگہ ایں۔ تو خدا بندہ، تو منی گپا گوش دار۔ نہ گپ گوش دار۔ اے تئی شانتا گوما پر نہ بزن در وام چی چکم بیالوں۔ 4500۔ 4500 آڈے مہلوک اے پر بھی گوما۔ تنہ ایشی؟ ہاں۔ لوگا دے چوک چلانگ آ دے نیا۔ آلریڈی دئی آؤ۔ ہاں، تو چی گوشتا؟ ما گوشتا تنے ترا گونی ترگا ہے۔ انا۔ ہاں۔ منا 1000 بھی بس ہے۔ بلے، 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 بلے۔ تو واجہ شنکو منا بے بر گوئی۔ انا شنکو بس ہے۔ منی گپا گوش دار۔ من یک کاری بکن۔ آؤ۔ یک کاری۔ بالکل۔ تو 4500 آؤ۔ بالکل من دیو کنی۔ بالکل بدے۔ بلے شرط منی۔ آؤ۔ شرط ایشی کہ تو پہلی آ 9، 10 چی رند اتکے۔ ترا زر نے، ساری آتکے من دئینی۔ من 9:30 کن۔ بالکل، اگر نیاتکے من ترا زر نے، ہاں۔ 9:30 پیسہ دیے۔ بلوچی وعدہ ای۔ بنی بلوچی وعدہ ای۔ بالکل۔ شر۔ من دیو کن۔ شر، وشی۔ مہربانی۔ وشی۔ مہربانی، مہربانی۔ گوشانے بچار پورا تیچی تیچی با۔ انگریزی پلیٹ ہم پورا۔ اتکے وام گرگ، بنی وام گرگ سک گرانی۔ ہاں، منا وام گرگ۔ انگری وابی جی انگری ستری۔ کاودا، تو بھی سرپد ئے، نی سجیں ہلکے میتگے مردم سجا سرپداں۔ میرزا ءِ بچک ءُ دلمرادی جنکے سانگا۔ اے مرچیگیں گپے نہ ایں۔ اے مردم انچو گپ جنگا پورا اے جنگا سر گپتگا۔ دلپل، پہ خرچ ءُ درچ ءِ واسطہ مارا چوشیں الزام مہ جن۔ تو ہر وقتا ہنچیں گپ جنے کہ مردم ءِ جگر ءَ سوچاں۔ منی ہیال ءَ لالا تو کور ئے یا کر ئے؟ تو کر ئے ہمے واسطہ تو ہچ سرپد نہ بئے۔ تو کور ئے ہمے واسطہ ہچ نہ گندے۔ اے مرد ءِ چک ایشی ءِ لوگ ءَ ایں۔ بلے ایشی ءِ چک ءَ گپت، ایشی ءِ چک ءَ را واپس کنگ نہ زورگ ءَ انت۔ کہ ایشی ءِ چک ءَ کجام گناہ کتا؟ ایشی ءِ لوگ ءَ ہلک ہلک ءَ گریوگ ءَ ایں۔ منی خیال ءَ اے مرد ءِ جنک ءَ ہچ گناہ نہ کتا۔ کاودا، نہ من کور اوں، نہ من کر اوں۔ کور اے واسطہ نہ اوں کہ من گندگ ءَ اوں کہ اے مرد ءِ اور تئی گپانی توکا اے مداری ءُ لچی ءَ من گندگ ءَ اوں۔ ءُ کر اے واسطہ نہ اوں کہ ما اے زالے پشت آواز و توارا یک منی پشت یک دشمنی است۔ لالا لنکا، اے منی تئی دشمنی گپ نہ ایں۔ اے انسانیت و بلوچی گپ ایں۔ اے رسم و رواجانی گپ ایں۔ اے مئے دل ءِ کٹانی گپ ایں۔ بلے ہاں، انگہ من ترا یک گپے گوشیں۔ سرپد کن وتی مردماں میرزا ءَ۔ بگو پہ شراب ءَ دلمرادی جنکا بزور۔ اگر مزورتی نا، من وعدے میں میرزا ءِ پوستا زندہ ظاہری کشیں۔ گڑا کہدا دل ءِ کوہتانی زہراں سرا برز نہ کناں، سرا جنگ کنگ لوٹاں۔ لالا، اے کوہت وک یک معصومیں زالبولے کہ آ وتی وارثی حق ءِ دعویٰ کنگ ءَ انت۔ اے دروگے واجہ، اے دروگے، اے دروگ بندی۔ تو گنوکے پہ دولت ءِ واسطہ۔ یہ دولت مرچی است، یہ باندا لی۔ چو تر گنوک مکا۔ گنوکاں ہم علاج است۔ لالا لنکا، یک روچے کیتے کہ اے گونڈو مزن بیت، وتی سرا بز کت، گٹا گیت، یکا لوٹیت۔ یات کن منی گپا ہو۔ او پچ کن وتی چماں وتی، بچارے سیلابے منا گون ایں۔ اگر من ترا بجوں، من ترا ہمدا لگت دئیں۔ بلے من چون نہ کئیں۔ من کائیں تہنا تئی لوگ ءِ تہا من ترا جئیں۔ اگر من ترا نہ جاں، من بھی مردمے نہ اوں۔ چی گوشے منشی؟ اے کارا اشی کن۔ ہاں بارے۔ اے مرد پمل ایں، کہدا ایسپی بچک ایں۔ او، اے بزاں کہدا ایسپی چک ایں۔ اچھا لالا لنکا، منا ہم امل گوشاں۔ او ککتگیں چمچہ، سیدھا بے، سیدھا بو۔ نوں برو، وتی پتا بگوش۔ بگوش کہ من شتوں لالا لنکا ءِ کرا، من یک شہماتے شیرکنیں وارت پیداک اوں۔ اور من ترا یک گپے یات دیاں، یکے ترا من گوشیں کہ تو نوکے تنیگی، ابا، نوکے اتکگے چہ کوئٹہ و انت اتکگے یلکے تنیگی رسم و رواج۔ اے رسم و رواج تو تنیگی نزانے۔ چار جماعت مات واجہ نزان۔ تو نوں برو بگوشی۔ لالا لنکا، بلوچ ءِ ویر پہ دیری نرو، منا ہم گوشاں امل۔ براں دلپل۔ ابا، مرچی بیا من تئی پرپٹے سرا چکر رینی۔ اے سہ دلپل جان؟ ہاں۔ تے پہ کئی گی؟ اے ابا منی ما زرتا۔ ابا تو زراں زوال پرچا کنے؟ نہ ابا، ایشی ترا مرچی ما چکر رینی۔ ابا پما پہ تو اشتر شریں ابا۔ نہ ابا، ایشی سوار با، مردم شہرا رو تو کے ایشی سرا۔ ابا اشتر ستر رو با۔ اشتر ابا، ابا تو بیا کمو سواری بو۔ بیا سواری بو۔ بیا۔ بیا سوار بو ابا۔ کسا ہمنا دور نہ دیے۔ چو ابا سوار ببو چے؟ ابا۔ ہاں۔ دیما گومک کا۔ ابا یہ وڑ نہ با۔ یہ وڑ ابا تی جندو کپی نا کپا۔ ابا دار کے جاگہ میچے۔ ابا دیما گومک کا وڑا بدار۔ چے؟ واڑے شرتا، ابا ادا شرتانی۔ ابا۔ ترا دیری بکارا کتی تو ای وڑ سوار بے۔ ہاں ابا۔ ہاں۔ چو ابا سوار بو ابا۔ ای وڑ میں جنتو کپی چے ابا۔ ابا تو دور مدے، ابا دور دے۔ ابا۔ ہاں۔ ای وڑ نا۔ ہاں ابا۔ تو ایرا، تو ایرا۔ آ پادا گوازی۔ چو سرا بابا۔ ای راستی پادا دا گوازی۔ ہاں، ہمے وڑ۔ ہاں، پادا جاگہ، ای پادا چست کا، ای پادا ادا ایر کا۔ ہاں، ای پادا چست کا۔ نو بیدار گو وتارا۔ چے ابا تو ادا منی جندا دور دے، او ادا دل پلو کپی۔ ابا چو داری گو؟ اوشتا بیدار گو۔ اوشتا۔ داشتا؟ داشتا ابا۔ ہاں، بروی؟ ہاں، برو۔ ہاں، ریڈی بو۔ ابا، ما دور مدے۔ ہاں، ناکا پہ تو ابا برابر ایں۔ چو دے بلا تو ولا چرے؟ چرے؟ دور نہ دے وتارا۔ کپے۔ دار کو ابا وتر نہ کپے تو، دل پولا جو، سارا ایتا زنی چیز دل۔ ادا ترا تو۔ ابا تو منا کشے۔ چشمہ کجی؟ تو چشمہ کن دے برا۔ من ترا گو ابا۔ ابا، ابا۔ تو زنی نداشت۔ ایشی چشمہ۔ ابا، من ترا گو اشتر، اشتر، ابا۔ ابا، اشتر دوری، آج دیر مار ابا۔ ابا، یہ دیر ابا، ابا، پوشی روا۔ یہ روگے؟ من گوشی ابا تو سورت ما کپتا۔ ما کدی سورت ابا؟ منا ابا کشت، مارا اللہ نہ کشت۔ نو پاد ابا روان تو مار دوستا۔ نو من دو ٹیر یہ سوار، یہ پٹ پٹا سوار نبا۔ یہ پٹ پٹا کن درا برا۔ وتارا۔ تو ابا شادیا نداشتگا زانا، تو مارا دور دا۔ یہ پٹ پٹا۔ ابا، یہ میگین چیزی نیا، مترا گوسا۔ یہ میگی نیا۔ ابا، ایشی سواری وشی برابری، بلے تو ابا چوشتے، تو چوشتے منا دور۔ چو سوار با۔ ابا چو سوار، تو چوشتے۔ آؤ۔ تو نہ کو با پیسے ابا۔ دیگہ ابا تو برابر ہے نا؟ ہاں۔ شر بیا روان نو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ والا دوشنبے تو جوڑ ئے؟ سری سرا۔ دل پدل چے حال ہے بابا؟ کل تو جوڑ ئے۔ جوڑ ئے ابا، سری سرا۔ تو چکو مک جوڑ ئے؟ الحمدللہ۔ اے لالو کجا شو؟ انو ہمدا رہتی گونت۔ لالو! او کادا۔ ہاں، والا دوشنبے۔ ابا تو کایت کنا؟ ہاں، بارے بگوش، چہ کارے؟ کار ایشیں کہ مئے چک دلپل جان سانگی لوٹی و ہما بجاری چکا۔ ما گوشاں تو مئے ہلکے مستر، واجہ تو ئے، تو مئے ہمراہ بو، چکے گپا بات، بجاری برا۔ تننگری بجارے گوما شمے گپ و رپ نہ بوتگاں؟ ہنا وجہ پرچا کہ مئے میر متبر واجہ تو ئے۔ پت نو راست گوشی، نو ما گوشاں ما چار پیسہ آورتا گوں۔ نو زروں کٹاں۔ ما شما مردم سانگی بکن نا۔ نو ما شما تو واجہ بجارے گوں مئے ہمراہ بو، گپے بجن گوں۔ کہدا دلپل جانی دیریں دل مہتلیں پہ بجارے جنکا۔ منا سک دیریں گوشگائیں، نو مرچی ما لوگا کہ ہتوں، منا گوں آئیے پتا گوں وقت ما نند و نیادے کو، پر منا آئیے گو کہ من تو رواں کاودے گو ما گپ و رپی جنا کہ آ بلے بجارے چکے گو ما آئیے سانگا ٹہینی۔ انشاءاللہ بالکل۔ منی چکی انشاءاللہ ما چون ٹہینی تے۔ ہر وقت شما گوشے ما گون۔ تئی دیم پہ دیمیا کہدا من ہچ حیرانگی نیست۔ لالا لنکا، تئی ہم گندگا ما ہچ پریشان نہ بیت، ہچ پریشان نہ اوں۔ بلے تئی شکل و صورت، تئی لباس، تئی گمنڈ، تنگی انگا ہما وڑا ہاں۔ ما چہ ہمیشوں کہدا، ما ہمیشوں۔ منی رنگ، منی ڈھنگ، منی ڈول، منی درس ہمیشہ۔ اے نہ بدل بن، نہ بیت۔ اللہ ایشی خیرا بکن، بلے مشکلے۔ تو ہر چیزی ئے لالا، بلے یک بدلی تئی توکا ہست۔ اولا تو گوں گواترا لیب کتا، انو تئی پاد قدم گوں پلکاں ہوراں، گوں پلکاں ہوراں۔ لالا، زمین ءِ سرا بہ بیت یا ہر جاگہ بہ بیت، بلے آئی لیب کہدا گوں گواتا۔ من سرپدوں، نرا لنکا من سرپدوں۔ اے لٹ اے لالا، اے تو اے من۔ بجن مرچی منا۔ تی دلے کوفتاں، تی دلے زنگاں کش۔ من خیراتی پکیرے نہ اوں۔ خیراتی پکیرے نہ اوں کہدا۔ لٹ منی بی، جاگہ منی بی، وقت منی بی۔ بلے اللہ تی خیرا بکن۔ نوش کولی۔ شریں لالا لنکا، شریں۔ آ وقت ہم تئی، جاگہ ہم تئی، لٹ ہم تئی۔ تو گوشے شپ، من گوشی شپ، تو گوشے سوب، من گوشی سوب۔ واجہ میجر، زانے کہ مرچی ما تئی گورا چیا اتکگاں؟ ما واجہ سرپد نہ اوں، بیائے باریں وتی گپاں بجنے، ما باریں چیا اتکگے؟ ما تئی گورا ہمے واسطہ اتکگاں کہ اے دل پلیں دبئی ءَ بوتا۔ بلے، بلے، بلے۔ واجہ دوشنبے چکے۔ بلے، بلے، بلے۔ نوں ما گوشاں ما تئی زاماتے بکناں، ترا جنکے ہستے، مشاں تو وتی جنکا واجہ دوشنبے گوما، چکے گوما زاماتے بکن۔ بلے، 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 بلے۔ اور ترا ہرچ حال و مالے ہستے تو مارا بگوش، واجہ دوشنبے نشتہ۔ واجہ ما ہوا ناز نہ کئیں، منی زورگا زوری، اے گڑا دگہ نشہ مشہ نہ کن۔ واجہ بجار، اے دگہ ہچا نہ کن، روچے ہمے دو ڈبو سگریٹ ءَ کشی۔ بلے، بلے، واجہ سگریٹ کشی تہنا، دگہ بغیر چہ سگریٹ دگہ چی کن؟ واجہ ایشے کہ برے برے ہمے ڈبکاں واہ، دگہ ہچا نہ کن۔ کہدا صاحب، ہمے ڈبک چی ہی؟ ای ڈبک ابا شرابی۔ مے ملک ءِ حالت زانے کہ ہر کچا آ ڈنی ملک ءَ روت ای چیزا کن۔ اینی کہ ادا کن، ہاں، ظاہر ہے شہادت کتا ورنتی، ای شراب ڈبک۔ بلے، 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 بلے۔ ڈبک ہم کن، شراب کن، سب چی ہم کشی، سنگریٹ ہم کشی۔ بلے من تئی خاطرا زرتا، زورن نے۔ برو چی سورے تیاری بکنے۔ بالکل سورے تیاری بکنے، من زرتا۔ باز، باز مہربانی واجہ۔ سر، وش واجہ۔ مہربانی۔ وش واجہ۔ ہمیشی روگا انت۔ امروزاں نوں پستتی موقع نہ دیے۔ اے پائدے جس بکا موقع نہ دیے۔ مکن گو کاتا، گو ما منشی۔ ما تاریخ کو واجہ کو مکن گو، مکن گو، منی گپے نظر حالت ہے بیچارہ۔ چی ہلکے مردمے گپتگاں وتی نیمگا پتاتگاں۔ سگریٹ کن، شراب کن، ڈبکو کن، چرسو کن، من وچا کہودا مجبورتوں۔ ہچ بر ایشی چوک نہ زوری، نہ زوری ہچ بر۔ برا موسیٰ۔ واجہ بجن ہیرے تو چو مستیں لیڑو پیداک ئے۔ بچار دوشنبے ہر چی کہ شما اتکے من کرا۔ شما گوں منی چک سادیں چکے۔ دگہ نشہ نہ کن، دگہ ہچ نہ کن۔ صافینے، نوکی چہ دبئی اتکا۔ شما منا رد دا۔ من نوں اشکتا تئی چک ڈبو کم کن۔ ہاں؟ دوت ہم کشی گوں۔ ہاں؟ گڑا اے وڑیں چک منی سرا چیا دیئے؟ منا مفتا چیا خوار و ذلیل کنے؟ واجہ بجار، ابا اے چکا چی تو نزورے چکا؟ تئی مال کما، ہرچی تو دگہ مال لوٹے من ترا دیاں بہ۔ اے چکا مرچی من سرنا و ڈول و چاپ کتا انگا تو چکا نزورے؟ اے چکا بچار، اے سرمگی بھئی چمان کاں، چکے چمان بچار، چکے دپا بچار۔ چکے پوسا بچار، تو چکا نزورے، تو ہوش۔ بجار، تئی ہوش شتا کہ تو نوں منا بدنام کنے، مردار وا سالونک کتا و تئی کرا گپ و رپ تو نوں، تو شم اتکگ من نزوری نی؟ تو کئے نزورے؟ تو مزوری متر لگت گٹا متر نکشت گو مردمی نہ گڑا۔ تو نزورے۔ تئی بخت کپتہ نوں۔ ما اشیا بالکل نزوری واجہ، نشہ کن، ڈول کتا، ڈونپ کتا، منا حال نہ داتا، من سہی نہ ہوں، پہ ساڑیا ڈول ڈونپ کتا، بند کن ڈول ڈونپا، بالکل من نزوری نہیں اشیا۔ نشہ کن، من چون زوری نہیں اشیا۔ من بالکل نزوری، ما اشی راگوں، پیدا گوں، تباہ شما ہوتیا۔ من نزوری اشی چکا۔ تو کئی نزوری من تئی؟ انی کہ لٹ ما ترا پجا کارے۔ تو نزورے۔ تو منا بدنام رسوا کنے۔ تو برداشت کن، تو مست بو۔ کہودا، کہودا۔ تو برداشت کن۔ ناکو بجارا یلہ دے۔ اے ہرچی منی قسمتا مان بوتا۔ اگاں من شمارا چو دوستو صاحب محمد منی پتے، تو اے کہودا ئے۔ جنک دگہ بازیں۔ منی دولت و مال ای ہستاں۔ منی دبئی کٹ ہستیں۔ ہاں، دگہ جنک ناکو ہبر مدیے۔ اے ہرچی منی قسمت ایں۔ ابا، یہ کشگ لائق ہے با؟ نہ ابا، منی گی معافی کنے، ناکو بجارا یلہ دے بلی روتے۔ تو مرچی من بل مجھے دوئی پاداں پوشی۔ نہ، نہ کہودا۔ نہ، نہ، ناکو ترا اجازت، تو برو۔ تو برو، مرچی ودی دی شکل ہمارا پیش متا، برو منگو۔ جنک مچ مانچی شر ڈہل جنکی جاگے بدیا نہیں اور من زانگڑا۔ ہچ پکر مکن ابا تو، ہچ پکر مکن۔ واجہ کہودا۔ ہاں ملک جان۔ تو کو بند تو۔ ہچیش پہ دور انجا۔ اے جہمن۔ جتی لالا۔ لالا جا دور دا۔ امل۔ امل۔ امل جان۔ امل جان، میں بچ کے امل جان۔ جت منی چک، جت ظالم منی چکانا جت دور دات، جت منی چکی۔ اڑے اے معصوم ترا چے کت؟ اڑے شمی لوکا تو جنگی تو منا بجتیں، تو منا بجتیں بکشتیں، تو منی چک پر چند امل جان جت۔ ترے معصوم چے کت؟ اے روگا بس وتی وانگا کوئٹہ۔ تو جت دور دا۔ اگر لنکا من ترا بکشی، منی امل جانی بدل نہ ایت۔ اگر من ترا حلب بدی، بلے منا اوپار نہ رو۔ بلے من ترا زندگا نیلی۔ ابا، کاغذ بشکا ما یلہ نہ دی۔ کاغذ بشکا یلہ نہ دی، یار کنے وترا مجن آئے۔ انہ ما نہ جان۔ ہاں؟ ما دو سنگت زوری گو۔ تو دو سنگت اسے ما یلہ نہ دی۔ تو اسے من رئی زرانی گرگا۔ آؤ۔ یہ وترا جنائن تگے۔ نہ، مرچی صبح وعدہ کتا 10 بجے۔ آؤ۔ آؤ، مرچی ما یلہ نہ دی۔ نو، یلہ آؤ، نہ دی۔ دستا بڈا جان۔ بڈا جتا بلے ناشتہ۔ ناشتہ نہ کی کہ لیٹ بھی۔ ابا تو بل، بل نا مچ من ٹیلر یک تاریخی۔ 9 بجے رسیگی، تو بل منا نا ابو، بل منا تو یہ سائیکل پنچر بی۔ سائیکل پنچر آیا تے۔ بات کو قاضی بخش، وام، ٹیبا۔ قاضی بخش واجہ؟ قاضی بخش، یہ قاضی بخش ما کشت۔ سر، چون وام کرا؟ سر، تو ہمیں ہستے ایمرجنسی آ، تو اسپتال کی۔ کجا؟ ایمرجنسی آ۔ اسپتال؟ ان ڈاکٹر کا کی دوا ہے بھائی؟ بس تو سر بے۔ ان کی ٹیم شو۔ بس کی ڈیٹ ختم تو سر بے۔ ڈیٹ؟ ہاؤ۔ ڈیٹ بات ڈیٹ ختم تو سر بے۔ ان ٹیکٹر لگا تو میں اس کو یار، بس لگتا ہے، پر کئی گاڑی، گاڑی بچی۔ باقی ڈیٹ نہ کٹی نہ روے، صحیح ہے؟ مار رہی۔ میں کیا بتا، مار رہی۔ سوچے پر مت ہوا۔ یہ ڈیٹ، ڈیٹ، ڈیٹ بچوں یہ بھی۔ ٹیبل پانی۔ اوہ! یہ ڈیٹ بچوں نہ۔ اوہ! اوہ! او دکن گاجی۔ او، ترا کیا اشتے کہا برون؟ اے واجہ کہودا استری کہا ہے، واجہ ما یہ شریک کو۔ اے منی لالا لنکا کہا ہے، ما یہ برات شیرو۔ تمہارے 50 رندا گوشتے تو زبر نے چری ٹنگ ٹنگ کو۔ ادا، پادا نچو، پادا نچو برو، برو نچو، پادا۔ آ، ما انو کہودا حال دے۔ بیا مارا مرد ہے جتا، نزور مرد ما چون کھیلنا۔ ملک منی وتی، ما یہ شریک کو۔ مئی جند میڑے سے ہبر کا، ما کہودا را توار کنگا، ہر چی کا گمائی بکا۔ کہودا! شیرو! شیرو! ہمے مردم تو مزن کتا مرچی بچاری آ تی براتے لاگی تی دیما وری۔ شیرو! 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 پادا شیرو! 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 منشی! واجہ! منشی شیرا زانے؟ زانے منی برات شیرا کیا جت؟ ہمے مردم۔ دلپروش واجہ، دلپروش جامی، دلپروش جامی۔ والا، ہوارا کو، ہوارا کو کاودا۔ اے شیرا۔ درس گونا گو، درس گونا گو۔ ستے گونا تا، ایک تی مچی نوجوان برات لاگے۔ یک یک درس ما ٹکر ٹکر کئی۔ اے کار ودے جنگ، اے کار۔ اے نزانا، نزانا لالا لوگ چی کا پریشان۔ تباہی جو، تباہی بکنی۔ نزانا۔ ایشانی کسے چی نیلے، نیلے۔ لوگ نہ سوتکا۔ ایشانی من دگہ گونڈیں کار نہ کتگا۔ ایشانی من نو، نو لالا لوگ کا بچار۔ نو پیشی بدار، لالا لوگ پیشی بدار۔ چی پیش دار ایشانا۔ شرا، شرا قسم چی کئی۔ نو، نو۔ واجہ براتاں منی چکاں۔ نوں ما انچو دم برتا، اے لالا لنکا مارا نوں انچو پریشان کتا۔ انچو نوں آ مئے کمزوری ءَ سمجھگا ایں۔ ما حالاں کمزور نیاں۔ ما گوشاں مئے علاقے تہا، مئے حلقے توکا بادی امن بہ بیتیں۔ ما جنگ و دعوا نہ لوٹاں گوں آئیا۔ بلے نوں ایشی کہ نوں آپ چہ سرا گوستا۔ چک منی جت، ما برداشت کت۔ لوگ منی مردمانی حلقے تہا بن دات، ما برداشت کت۔ دلمراد نامینی منی ہمراہ بوتا، منی سنگت بوتا، اے مرد ءَ را جت و کشت، ما برداشت کو۔ نوں برداشت ءَ چہ ما دم برتا۔ نوں پاد آئے مرچی منی ہمراہ بہ بے۔ شما مرچی گوں ما گون ئے گوں یا گون نہ، من انو بگوشے۔ کلدا، بس گون انگو، شاباش۔ دلپل، آن لال لوگ کے پیڑا کی دلپل۔ کاودا؟ تو؟ او دلپل۔ ہاں، دبئی والا؟ اچھا، شما سچی مخلوق یک جاگہ کتا؟ عوام یک جاگہ کتا کہ واجہ جن۔ لوگے توکا لیب سیر آرت مزی واجہ جان۔ اللہ شمئے خیرا بکن، بلے مشکلیں۔ اے کارا اشی کنا۔ منشی، مرچی مردم نشتگاں، اے حلقے مردم سجا نشتگاں۔ اے چی نہ کنا؟ اے شمئے انتظارا نشتگاں، لالا لوکا۔ اے شمئے انتظارا نشتگاں۔ بس کن! ہمدا چی؟ من گوشی ہو دلپل، کاگا، من ساری ہمے گپا رجا۔ تو سلامت در نیائے منی ہمے ساری گپ۔ یہ سلامت تو در نیائے مرچی۔ کاودا۔ موت ہے۔ کاودا، اے سجی حلق منی ہے۔ اے سجی جائیداد منی ہے۔ اے سجی زمین منی ہے۔ اے سجی عوام منی ہے۔ اے مرچی گوں تو گون نیاں، گوں چماں پچ کن، دشمنی مردماں ٹیلگا پچ کن۔ کور مبو۔ مرچی تئی موت جگے۔ نا۔ نا، نا۔ اے سجی عوام گوں منے۔ لالا لوکا۔ اے تو منی دست گے؟ تئی دست ما گتا۔ تو، تو۔ واڑے دبئی۔ تو۔ وا شرطہ، لالا، اے شرطہ اے گپ مار وقتا جتا۔ مرچی شرطہ ادا موجود ایں، ہمے دائیں۔ اے شرطہ اے منی، اے دلپلی شرطہ ایشا۔ مرچی تو، تئی منشی۔ تو نہ بچے مرچی۔ امروز سیرے کو تو شومے۔ واجہ منا معاف۔ دوست کابتا بدا۔ منا واجہ معاف۔ منا معاف۔ منا معاف۔ اے کارا۔ لالا، تو مرچی زندگ نہ بئے۔ پلان وتی دبئی ءِ چادرانا دور داتا، وتی بلوچی چادر ءَ وتی سرا بندی۔ لالا لمکا، مرچی ہرچی تتک کنے بتچ۔ بتچ مرچی، اے زمین دراجیں بتچ۔ تو گوشے ما سک زمین لوٹی، بلے تئی واسطہ اے زمین سک کسانیں۔ دلپل! لالا۔ لالا لوکا۔ شمئے دوئینانی خدا خیرا بکن بلے۔ کپتو، کپتو، کپتو۔ چست کا شلوار آڑے، چست کا۔ ای شلوار۔ کپتو، کپتو، کپتو۔ اچاسی بلا۔ آپ کشی؟ آؤ۔ بیا کہ منی پاد شترت، ما ہمے چاہے توکا کپتو۔ آؤ۔ ما ہمے حالا بوتو۔ آؤ۔ سے مولا زیت مانگو تا ڈائلاگ کشی بوتا نا۔ یہ چیز دوارا۔ دوشنبے چو۔ خدای چو کملے۔ کاودے سپی چوکی۔ کاودے تئی پساک انگو آنگو اتر دست جنگا ایں۔ مرچی وزیریں دستاں تی راستاں۔ جی۔ یک چبرسی پرست پشت پشت۔ یا اللہ، شکریہ۔ بس واجہ دوشنبے۔ ما کنگا۔ گرچ گرچ ما گرچ۔ دو گلاس آپ۔ والا کنگا۔ آ گرچ چل تو دے۔ تو ابا مارا کشتو۔ ای وا۔ 108 من مت۔ مالا بوستی گو۔ سائیکل، سائیکل پروش تو۔ ادا مالو ساکن دی۔ وہدی سائیکل پروش۔ چشمہ پروشت منی۔ اے پالا بھی سارا کپتا۔ آ تو چوشی۔ مطلب انچی۔ دل یاد کنتے، شپ قرار دل یاد کنتے۔ کندینی یار۔ چیشی؟ منی دپے توکا چارگا۔ تئی باری باری، ما مسکرا کنگو۔ پرابلم۔ ہاں نا؟ ہاں، اسٹینڈ سرا ہے۔ کا نزور ہے؟ انہیں متی چوکا نزور ہے۔ اے چکا۔ دل پل دبئی والا ہے۔ دل پل ہے نا بابا؟ دل پل ہے سر۔ اے انکل ہے۔ انکل تی پوٹو اگر گائیں رے۔ سر پوٹو کشی سر دست دائی کتا نا۔ ہاں، پیشہ ہے۔ ہاں۔ اے انکل ہے نا، یادگار ہے نا۔ چارگا۔ اڑے شعیب، شعیب خان۔